يا جمعة يا جمعة يا جمعة يا جمعة، وين الصدور؟ يا جمعة وين؟ اي والله. محراب ظل خالي. وين ذاك الجفن مين يرجع الزمن؟ وين ذاك الجفن مين يرجع الزمن؟ خالي محراب ظل خالي. يا جمعة وين الصدر؟ خالي محراب ظل خالي. وين ذاك الجفن مين يرجع الزمن؟ وين ذاك الجفن مين يرجع الزمن؟ خالي محراب ظل خالي. خيمة وتلمنا كانت عمامته عمامته، ولدي الكلا خطبته حامته حامته، مثل النخل ما تنحني قامته قامته، للموت ما دنق ابد هامته هامته، وراح في القبر بينا فقده قطع بينا. هذا عصر الفتن من يرجع الزمن؟ هذا عصر الفتن من يرجع الزمن؟ خالي محراب ظل خالي. يا جمعة وين الصدر؟ خالي محراب ظل خالي. وين ذاك الجفن مين يرجع الزمن؟ وين ذاك الجفن مين يرجع الزمن؟ خالي محراب ظل خالي. خيم على صفوف الجماعة اليتيم، والشملة اللي توزع بعد من يلف، يهمس بذن كل صدر ذاك النغم، بس شوفته بمحراب ظلت حلي. ظلت حلي. وش يسوى هذا العمر؟ ريته لو ينقضي، ريته لا يظل المحن من يرجع الزمن، لا يظل المحن من يرجع الزمن. خالي محراب ظل خالي. يا جمعة وين الصدر؟ جمعة يا جمعة يا جمعة، وين ذاك الجفن من يرجع الزمن؟ وين ذاك الجفن من يرجع الزمن؟ خالي محراب ظل خالي. يا جمعة مو بس انت متألمة متألمة، كل الشريعة فقدة متيتمة متيتمة، ودموعك الفرقة تنزف دمه تنزف دمه. يا دنيا ريت الموت صاب العمى. صاب العمى. صابوا أهل الغدر عينه، وصفه اختفت عينه، بالتراب اندفن من يرجع الزمن؟ بالتراب اندفن من يرجع الزمن؟ خالي محراب ظل خالي. يا جمعة وين الصدر؟ وين الصدر يا جمعة؟ محراب ظل خالي. وين ذاك الجفن مين يرجع الزمن؟ وين ذاك الجفن مين يرجع الزمان خالي محراب ظل خالي. وين اللي ذلك الطاغية بهيبته، وين اللي هز العالم خطبته، يا جمعة ردي مو وقت غيبته، رحمينا ما نتحمل مصيبته، الدين ظل بكتر وينه يحيي سنن دينه، دين حرفه بالسنة مين يرجع الزمن، دين حرفه بالسنة مين يرجع الزمن خالي محراب ظل خالي. يا جمعة وين الصدر خالي محراب ظل خالي، وين ذاك الجفن مين يرجع الزمن. التوزيع والهندسة الصوتية أبو مؤمل الخادم وعلى الخادم. الكلمات إلى الشاعر الحسيني الأستاذ عمر فاروق البدراوي. المنتج المنفذ لهذا العمل مؤسسة الفرقان الإسلامية ومؤسسة أبو عماد الإسلامية. الإشراف العام حسين الطائي. الإخراج الصوري حيدر اللامي. الموزع الشبكي مرتضى الخزرجي.